سائیکل دے اتے، ہونڈے دے اتے۔ ݙو بندے ہن، اے شودا ایویں گلئی تے مڑے انہیں فائرنگ کیتی ہے، فائرنگ کرݨ دے بعد او ایویں نکلے ڳئے تے بعد اوقات اے شودا اتھے آن ڈھٹھے۔ پچھے اساں فون کیتے، 11 22 والے کوں آئن، دھرکن پچھے عملہ تے ایویں ایہو کم یا کہاݨی بݨی ہے۔ بس اے حالات ہن ساݙے دیرے دے۔ جیڑھا بچا ودا تھولا ٻہوں دیرا، او میکوں ݙسدے ہولے ہولے ساݙے ہتھوں ویندا پئے دا۔ اساں حکمرانیں کوں ایہو آکھݨ چاہندے ہیں، کوئی مہربانی کرن، ساݙے دیرے دا تحفظ کرن۔ بس اساں ایہو کجھ چاہندے ہیں، سوہݨا بھرا۔ بالکل۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی، میں تہاݙا بھرا ملک حمید۔ اکثر دوست پچھدے پئے ہن کہ اے جیڑھا قتل تھئے یعقوب لادی، بھئی اس کوں مارا کہیں ہے؟ تاں جیڑھی کجھ میکوں معلومات معلوم تھئی ہے، او میں تساں دوستاں دے نال شیئر کرینداں۔ تے اس توں پہلے تہاکوں میں ہک ݙو ٻئیاں ڳالھیں ݙساں چا دوستو، کہ کجھ دوست آہدے پئے ہن بھئی جے ݙیہاڑ پتھر بازار دے وچ فوارہ چوک کولے قتل تھئے، بھئی اس دی تاریخ ہئی۔ تاریخ اس ݙیہاڑے اس دی نہیں۔ تاریخ جیڑھی اس دی ہئی، جے ݙیہاڑے قتل تھئے، اس توں اڳلی ݙیہاڑ ہئی، آوݨ والی ݙیہاڑ۔ ایڈیشنل سیشن جج نوید بابر دی عدالت دے وچ اس دی پیشی ہئی، ہک ݙیہاڑ بعد۔ تو دوستو، اس دے اتے جیڑھا کیس ہئی، او ہئی 31/3، جیندے وچ مدعی اس کیس the جیڑھا ہئی، سیمنٹ فیکٹری دا ہک ایس ایچ او ہئی، امتیاز حسین۔ اے case S H O امتیاز حسین دی مدعیت دے وچ درج تھیا ہئی۔ اس دے وچ جیڑھے ملزمان ہن، ہک تاں ہئی خدا بخش چکرانی عرف خدی چکرانی، ہارون چکرانی، اے یعقوب چکرانی، اس توں علاوہ ہک رمضان ہئی، ہک چاکر ہئی۔ تے ہارون تے خدا بخش تاں اس دنیا توں لڳے ڳئے۔ اللہ پاک انہاں تے رحم فرماوے تے اللہ پاک انہاں کوں جنت وچ جگہ عطا فرماوے۔ اساں تاں ہݨ مرحومین واسطے دعا ہی کر سڳدے ہیں۔ تے یعقوب ضمانت تے ٻاہر آ ڳیا ہئی۔ اس توں علاوہ اے رمضان تے چاکر وغیرہ اڄے اے جیل وچ ہن۔ انہاں دے اتے جیڑھا کیس ہئی، او ہک ہئی، انہاں دے اتے دفعہ لڳا ہویا ہئی 302 دا، ہک 780A دا، تے ٻئے ایویں کوئی ہک ݙو دفعے ہن۔ اصل وقوعہ اے ہئی کہ تہاکوں پتہ ہے دوستو، لغاری برادری ہک ٻہوں وݙی برادری ہے ضلع ڈیرہ غازی خان دی۔ انہاں دا ہک شادی the function ہئی۔ اس فنکشن دے دوران اتھوں انہاں دے مہماناں دے کجھ موٹر سائیکل چوری تھئے ہن، جیڑھا انہاں کوں لغاریاں کوں پتہ لڳ ڳیا ہئی، اس ٹائم دستی پتہ لڳ ڳیا ہئی۔ اے موٹر سائیکل اتھوں چوری چا کے نکلن، لغاری وی پچھوں انہاں دے موٹر سائیکلاں دے اتے، او وی پچھوں ہن۔ کیونکہ اے اچانک واردات ہئی، اے جیڑھے گینگ والے ہن، اے تاں سنبھلے ہوئے ہن، اسلحہ وغیرہ ہر چیز، اے تاں ایکٹیو ہن۔ جیڑھی لغاری برادری، او تاں ایکٹیو کونا ہئی نا، انہاں کوں تاں نہیں پتہ بھئی اے ساݙے نال اے وقوعہ بݨ ویسی۔ او لغاری برادری دے جوان، او وی انہاں دے پچھوں لڳ ڳئے۔ انہاں کول اسلحہ ہئی۔ وت جیڑھے انہاں دے رستے ہن، جنوں آندے ویندے ہن، انہاں کوں تاں پتہ ہئی، لغاری برادری کوں تاں نہیں پتہ۔ اے انہاں رستاں دے اتے جیڑھے ڳئن تے انہاں کول اسلحہ ہئی، انہاں فائرنگ کیتی ہے، جیندے وچ لغاری برادری دا ہک جوان شہید تھی ڳیا ہے۔ شہید ہی آکھو نا، کیونکہ اوندا نہ کوئی قصور تے نہ کجھ۔ اتھاں اے رک ڳئے ہن، انہاں دا پیچھا نہ نے کیتا، اپݨے شہید نوجوان کوں گھن کے تے واپس آ ڳئے ہن۔ اس case the F I R وت سیمنٹ فیکٹری والے تھاݨے دے ایس ایچ او امتیاز حسین دی مدعیت دے وچ درج تھئی ہئی۔ انہاں لغاری برادری نہیں کرائی ایف I R, لیکن او نوٹس انہاں کوں ݙتی ودے ہن، چیلنج کیتی ودے ہن کہ تساں ساݙا جوان مارے، اساں چھڑیسوں نہیں تہاکوں۔ جیندے وچ ہارون تے خدا بخش، اے تاں ݙوہیں لڳے ڳئے دنیا توں، تے یعقوب دی ضمانت تھی ڳئی۔ جیڑھے دی ضمانت تھئی ہے تاں اس سارے جتنے کوئی ایندی ایکٹیویٹی ہے جرائم والی، او اس ختم کر ݙتی ہے۔ ہݨ شریفانہ زندگی بسر کریندا پیا ہے۔ پہلے ایندی اے ویت رہی، جیویں ہوندی ہے گینگ آلاں دی۔ اس توں بعد جیڑھلے شرافت دے وچ زندگی گزارݨ دا تہیہ کیتس، وت اوندی اے شیپ ہئی، جیویں ہک شریف آدمی دی شیپ ہوندی ہے۔ اے وت درہ سفیدو، ایندا گھر تاں ہئی اصل وچ اپݨا کیڑھا درہ، کشوبہ، کشوبے دے وچ ہئی، لیکن اتھوں اے ہجرت کر کے اے ساݙے اس ضلع بکھر دے وچ آ ڳیا ہئی۔ کیونکہ ضلع بکھر ٻہوں وسیع ہے تے نہیں پتہ بھئی جیڑھا نا، اے میکوں نہیں پتہ بھئی اے اس ضلع دے وچ کیڑھی جاہ تے ایندی رہائش ہے۔ اے دشمنی بھئی، دشمناں کول محفوظ رہݨ واسطے اے ہجرت کر کے بکھر آ ڳیا ہے۔ اتھوں اے تاریخ بھگتاوݨ ویندا ہے۔ ہݨ جیڑھے ݙیہاڑے قتل تھئے، اس توں اڳلے ݙیہاڑے ایندی تاریخ ہے۔ ہݨ اے اپݨی روزی روٹی واسطے ٻاہر ویندا پیا ہئی، پاسپورٹ وی اس دے کول ہئی۔ جیڑھے ݙیہاڑے قتل تھئے، اس دی پہچاݨ یعقوب ولد اللہ ݙتا، جیڑھا پاسپورٹ تے لکھا ہے، اتھوں اس دی پہچاݨ تھئی ہئی۔ اے اپݨا علاقہ چھوڑ کے اتھاں بکھر آ ڳیا ہئی، کیونکہ اپݨے علاقے چ مزدوری نہیں کر سڳدا۔ ہک تاں لوگ معاف نہیں کریندے، اللہ پاک معاف کریندا ہے۔ لوگ آہدے ہن کہ یار، اے تاں لادی گینگ آلا ہے۔ اتھاں مزدوری دے واسطے اوکھی ہئی۔ اس واسطے اتھوں اے شفٹ تھی کے بکھر آ ڳیا ہئی روزی روٹی دی خاطر۔ ہݨ ایندا پروگرام جیڑھا ہئی، او ٻاہر ونڄݨ دا ہئی کہ چلو، اے پیشیاں بھگتا گھناں، اس کیس توں بری تھی ونڄاں، پت ٻاہر ویساں۔ لیکن جیڑھے لغاری ہن، جنہاں دا نقصان تھیا پیا ہئی، انہاں وی آکھا ہئی کہ تیکوں اساں چھڑیسوں نہیں۔ وچ اے وی ݙسیندے پئن کجھ دوست بھئی ݙو ترے دفعہ اس رابطہ وی کیتا ہئی لغاری برادری دے نال کہ یار، میں بے گناہ ہاں، میکوں اس چیز دے وچ میݙا کوئی عمل دخل کونی۔ لیکن لغاری برادری آکھا ہئی کہ نہیں، اے جیڑھی ایف I R ہے بالکل حقیقت دے اتے، جیڑھی پولیس آلاں ݙتی ہے، ایندے وچ توں وی نامزد ہیں۔ اے ہݨ اللہ پاک بہتر ڄاݨدا ہے، اللہ پاک دی ذات بہتر ڄاݨدی ہے۔ آیا کہ اے اس دے وچ انوالو ہئی یا نہیں، اے اللہ پاک بہتر ڄاݨدا ہے، ساکوں اس چیز دا علم نہیں۔ لیکن ہک دشمنی دے وچ اے غریب لڳا ڳئے جوانی دے وچ۔ جݙݨ اے جئے نوجوان مارے ویندن دشمنی دی راہ تے، تاں یقین کرو ٻہوں افسوس لڳدا ہے۔ ہݨ خدا بخش چکرانی کوں ݙیکھ گھنو، کیݙا سوہݨا جوان ہے، لڳا ڳیا۔ مجید جنڈو کوں ݙیکھ گھنو، لڳا ڳیا۔ ہارون ݙیکھ گھنو، سارے جوان جوان، 21 سال، 22 سال، 24 سال، اے عمر ہے جیندے وچ اے ویندے پئن دنیا توں۔ سڄݨ، جئیں ہک دفعہ اسلحہ چا گھدا نا، اوندا ولا بچ کونی۔ اللہ پاک رحم کرے، اللہ پاک اس کوں غریق رحمت کرے تے اللہ پاک جنت الفردوس وچ اس کوں اعلیٰ مقام عطا فرماوے۔ اساں تاں دعا کر سڳدے ہیں۔ تے باقی کل ملسوں تے انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔